سوره مائده سوره مائده جه آیت سیام بیوه تول مدینه ده سال ششم هجری ده دهاتیه و 120 آیته. آیتا ایرو من دینه و جوار کامل کر لمدینه. روژا اینه ایوار عرفه ده حجا خاطر خواستنه ده نازل بیه. بسم الله الرحمن الرحیم. بناو خدای بخشنده مهربان. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. ای گلی باورمندان سوز و پیمان خو بجیه بینن جبلی ین جوارا بین خواندن که بریار لسر حرامی وان هاتیه داین و جبلی ین گوه ده احرامان دا نیچیر کرنه ترشان آنگو دوه دوار و بزان جبو و هاتیه حلال کرن بگمان خوده تشتی بخوازه بریار پیده ده. يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. ای گلی باورمندان ندن سر نشان دین خوده و رومتا مهان حرام کری ین برومت آنگو زلقاده زلحجه محرم و رجبن مشکنین و تیدا شر نکن حیوان جبو قربانه و ترشین ستورستک کری و لهمبر کسی انکو جبو داخواز کرنا برجواندیه کی بازرگانی و رضای خوده و سردان مالا پیروز دکن برزیه نکن ویجا دما هون جی احرامان درکتن به سربستی نیچیری بکن بلا کیناوه یا جی قومه کی که به صدام ریکا کعبه صالح حدیبیه لوه گرته بو و نا آجوه سریاکو هون ده بوارا وانده زیدگاویه بکن لسر قنجی و تقوای آریکاری هف بکن و لسر گناهکاری و زیدگاویه آریکاری هف نکن های جی حلال و حرام خوده هبن بگمان جزا کرنا خوده پر دجواره. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. گلی باورمندان خارنا گوشت مرار بوی و خون گوشت براز و حیوان گنل سرناوی خود هاتیه شرجه کرن گوشت حیوان فتساندی و یا بلخستن هاتبه کشتن یا جور دور بوی و یا کو به پوشلی کتنی مربه یا کو جانوران او خاربه
لیاکو و بساغی او شرجی کربه او جودایا و یاکو لبر پوتان هاتیه شرجی کرن یاکو هم بزلان فعلان وکن و لنسیب خو بگرن او تاو لسر و هاتن حرام کرن. اوین ها ینکو هاتن گوتن خارنا گوشتین وان فسقه درکاتنا جریکا خودیه. ایرو اوین کو کافرن وان هیویا خو جتن نکرنا دینی و قد کریه. ایدی جوان نترسن جمن بترسن. ایرو من دینی و جبو و تکوز کر. من قنجیا خو لسر و تمام کر و من جوارا به اولیدی اسلام پجراند. ویجا کی گوز نچاری نبه گناهکاری توشی برچیبونه که آوارته ببه و جوان مگوتی بخواه ویجا بگمان خود تعالی گناه جیبره دلوینه. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. یا محمد جتا پرستکن که چه جوان رهاتی حلال کرن ببیجه چه تشتی که خاش و پاک به و نیچی را حیوان جرباندی اون خودین ناب و خودین کلاب به اگره که جوه زانین خودی دایی و کنوان پرورده بکن اون ها جبو و هاتن حلال کرن ویجا جنیچی را که وان جوارا گرتبه بخون دما و حیوان نیچیروان شان نیچیری ناو خودی لسری بینن او خوب سینور خودی بپارزن بگمان حساب دیتنا خودی پر بلزه. اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخدان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. گلی باورمندان ایرو جبو و تشتین خوش و پاک هاتن حلال کرن دستکجی خدان کتیبان جوار حلاله و دستکجی وجی جبوان حلاله ج مسلمانان جنین پاکج و آزاد ج خدان کتیبن بریا وجی جنین آزاد و داو پاکش دمهون مهروان بدن بناموس نب زنایه و نکوهون وان جخورا به دوستاتی بگرن جبو و حلالن کی کو احکام اسلام انکار بکه بگمان کرنین وین باش پوچ دبن و لآخرت او جیین کو خسار کرن. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد
ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. ای گلیین کو باوریانینه دما وخست نمیش بکن روی خو و دستین خو حتی هر دو عنیشکان بشون سر خو مسیح بکن هر دو رنگ خو دگل گزی کان بشون اگر هم به جنابت بن خوش جنابتی باغش بکن اگر هم نخاش بن یان ریوی بن یان یک جوه جاوره جوره یان جوه هم گفت بن جنان و ده وان حالان دا آوک ندیده به و چاقی به آخه کی باغش تیمم بگرن رین خو و دستین خو به آخه مسیح بکن خوده نخوازه جواره زحمتی درخه لبلی دخوازه و پاقش بکه و لسر و قنجیا خو تمام بکه دا کهون وی بشی کرینن. واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور. گلی باورمندان قنجیا خوده یا لسر خو و پیمانا کو جوه ویلگرتیه دما وگود ما پیمانا تبهیست و امج پیکانی ناوی را آمدنه ببیر بینن هایج سینور خوده تعالی هبن بگمان خوده به یاد دلان دا دزانه. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. ای گلیه کو باوری آنینه جبو خوده به حقی رابن و به راستی شهدیه بدن بلا کناوه لهمبری جواته کی و نعجب عدالتیه به دادی تو بگرن او توگر بهتر نزیک تقوایه ز خوده بترسن بگمان خوده بیاکو هندکن آگاه داره. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. خدا تعالی پیمان دایا وان کسان این کو وان باوری آنی و کارین قنج کرن کو جبو وان لیبورین و خلاط که مزن هیا. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. لأول كافر بون ووان بآيات مباورناني ها أو خلق دو جهنة. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. ای گلیین کو باوری آنینه قنجیا خوده یا لسر خو ببیر بینن دما جواته که قصد کر که دستین خو به نقنجی درجه و بکه خوده نهیش دست وان بگی جوه و هنجی نقنجی وان پارستن ز خوده بترسن بلا ین باورمند تنی خو بسپرین خوده تعالی. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار
فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. سوند به خدای تعالی جزاروکین اسرائیل پیمانه که مکوم ورگرد و 12 نونر جوان نافدار کرن. خدای جوان را گوت از بوارمه اگر براستی هون نمیج بکن زکات بدن باوری به پیغمبر من بینن آلیکاریا وان بکن او به بخشاندن لسر فقیران به آوه که سپحی دین بدن خدای تعالی بسوند از گناهین و عفو بکم و از و بخم بهشتین که دبن وان دا چم ده هرکن. ایدی پشتی وی پیمانه که جو کافر ببه ویجا بگمان او جریکا راست شاش بیه. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. بسده ما پیمان شکاندن وان ما اوج رحمه خود دور کرن ما دلین وان حشک و هولا کرن او پیوان ججه وان دگوهرینن وان پارکی گرینگ جیاکو پی هاتبون فرمان کرن جبیر کر. یا محمد جبلی کم کسان بیوه تو دی تم جوان خیانتی ببینی دیسا جی لوان ببوره و گوهی خود ندوان بگمان خوده جقنجی کارین راست و درست حزدکه. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. مجوانین کو دگوتن بگمان ام آلیکار عیسان جی پیمان ورگرد لبل وان جی پارکی گرینگ جشیرتین کو لوان حاطبون کرن جبیر کرن جبر ویا که حتی روزا قیامتی من نیارتی او کین خست ناو براوان خوده دیوان بتشتین کو دکرن آگاه تار بکه. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير قد جاءكم من الله نور وكتاب مبين. گلین خوین کتاب پیغمبر ما حاتی جمع دا کو جوارا گلک حکمین کو وج کتاب و شارتن اشکرا بکه و لگلک شاشین وجی دبوره بگمان جبوه جمع خوده روناهیک و قرآنک رونکار حاتیه. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. خدای تعالی به قرآن کسی کل رضایوی بگره دبریا خلاصیه بوینا خواه وانج تعریتین در دخل روناهیه و ریا راست و درست نشانی وانده. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير. سوند به
اوین که گوتن مسیحی کره مریم خوده بخویه او کافر بونه. یا محمد جوان را ببیجه ما ایدی کی دکاره لهم بری خوده تفگره کی بکه؟ نخواه. اگر الله تعالی بخوازه دی مسیحی کره مریم دایکاوی و ین کل سر روی عرده هنجی توان حلاق بکه. خودتیا عرض و عاصمانان و یاد نوبر وانده هیا هرج خوده رایه او چه بخوازه دا آفرینه و البت خوده لسر هر تشتی قادره. وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير. جیهو فلاهان بگوت ام کرن خوده و حسکرین وینه جوان را ببیشه نخواه چما به سبب گناهین و عذاب ددوه نخیر بلکه هونجی جمخلوقین خوده تعالی هین کسن کسی که بخوازه وی عفو دکه و کسی که بخوازه وی دده عذابه. خودتیا عرض و عاصمانان و یاد نوبر وان دهه هرج خود تعالی ره دگر داویجی هر ببالوی بی. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير. گلین خوی کتاب بگمان پیغمبر ما جبو وهات که راستیان جبو و اشکرا بکه دا کل قیامت هون نبیجن جبو ما تو مزگین بر و تو حشیار کر نهات بون ویجا بگمان جبو و مزگین برک و حشیار کرک هات خوده حلبت لسر هر تشتی کاره. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ وَجَعَلَكُمْ مُلُوكًا وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِنَ الْعَالَمِينَ. دبیر بینن و دما موسی جگل خورا گوت گلی ملتی من قنجیا خوده لوکر بینن بیراخوه و دما پیغمبر جناو براکرن و هنکرن حکمدار و یاکو ندابو تو کسی دابوه. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. ای گلی من هرن دیکن آخا بیروز آنگو بازار خودسی اوا که خود تعالی کتناوی لوا فرمان کر و جتر سادجمن لپاش خو نزورن نخوا و نی بزیان بگرن. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون. گوتن ای موسی بگمان لور قومه کی زوردار هیا حتی که اوجوه داری در نکوین امی نچنور لباله اگر اوجور در کوین ویجا امی هرنی. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. دمرنج خودی ترس اینکو خودی قنجی لوان کری گوتن ده درگه را تکوین سروان دما هم ده درگه را کتنه ایدی هم بسر کتنه
نخواه اگر براستی هم باورمندن خو بسپرن خود تعالی. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. جوهیان گوتن ای موسى حتی که او ستمکار لباجار خود سیبن امی قد نچنی نخواه دت او خدای خو هرن بوان را شر بکن بگمان امی لوی داره رو نشتی بن. قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. موسی گوت خدای من از خو برای خو پیوه به تو کسی نکارم ایدو تو ما او جواتا که جره درکتیه جهو جودا بکه. قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. خود تعالی جو موسی را گوت ایدی باجارا خود سے حتی 40 سالی لوان هات حرام کرن دجی خدا اوی لهو بحر بلن نخوات جبو جواتا جره درکتی خمگین نبه. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. یا محمد جوان را خبر راستین یا هر دو کرن آدم بخونه دما هر دویان قربان خو خدا را پیشکش کرن ایجار قربان جوان جی یکی هاته قبول کرن و جیه دنجی نه هاته قبول کرن برای که قربان آوی نه هاته بو قبول کرن جه چونه باری گوت سوند به از تا بکجم یه دن گوت بگمان خوده تنیز تقواداران قبول دکه. لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين. سوند به اگر تو دست خود ریجی من بکی دا که تو من بکجی از بخو جبو کشتنا تا قد دستین خود ریجی تا ناکم بگمان از خدای عالم ده ترسم. إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين. ببردوامی گوت بگمان از دخازم تو به گناه کشتنا من و به گناه خوی بری وگری دا که تو ببی جه خلق ایگر او او جزای ظالمان. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين. ویجا نوساوی کشتنا برای وی لیخوش آنی و برای خو کشت ایدی او بوجیین و خسار کرن. فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين. خودی قجیک اکشاند که وی بنکل و لنگی خو آخ دکولا و داوید سر قجیک کی مری دا که نشانی وی بده که او ده چاوا جسد برای خو وشیره برای کجیر گوت ویل من به من نکاری بو از ببم وکی وی قجکهانی ویجا که از جنده که برای خو وشیرم ایدی او بوج پوشمان بوییان. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض
أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. هاج بر به رودانه که مل سر زاروین اسرائیل میسوگر کرد که هر کی مرووکی به ستمکاری بکشه وجه هر وکی کوی تواهیان مرووان کشته به کیجی که به سبب خلاصیا مرووکی هر وکی کوی مروو تاو خلاص کربون. بگمان پیغمبرین ما دلیلین رونکر جبو وانانین لیبری پشتی ویجی لیسا پریوان لسر عرده خون ریجن. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. بگمان اوین که لهمبر خوده و پیغمبری وی شردکن و فسادی لسر عرده دردخن بس جزای وان اوه که بین کشتن آن لچرمقی بین خستن آن دست و لنگین وان چپ راست بین جی کرن آن جدورا که لی نشتجهن بین سرگون کرن. ها او لوی دنیای جبوان رسوائیه و لآخرت جی جبوان عذابکی مزن ہے. إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. لبلی اوین که بری هون وان بگرن توبه کربن او جودانه ویجا بزانن براستی جی خوده گناه جی بره دلوینه. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. ای گلین که باوریانینه هایج فرمان خود تعالی هبن لوسیله که و نزیوی بک بگرن و درکاوی ده جهاد بکن دا که هون لدنیا و آخرت سرفراز ببن. إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم. بگمان اوین کافر بونه اگر چه قاستشتین لسر عرده هنه و بقاسی ویجی ین وان به جبو که بکن گروا خو دبر عذاب روژا قیامت ده ده او جوان نی قبول کرن و جبو وانجی هر عذاب کی بجان هیا. يريدون أن يخرجوا من النار وما هم بخارجين منها ولهم عذاب مقيم. او کافر دخازن کج آگر در کون لبلی او دینکاربن جی در کون و جوان را عذاب کی سراقتی و هر لکار ہے. والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. او میر و جنین دزی کر ویجا بسبب دزیاکو کرن دستین وانجی بکن که او جزا کرن و کشاندن که جم خوده تعالی عزیزه حکیمه. فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم. ویجا کی پشتی وی نحقیال خوکریه
پشمان ببه و حال و تفگرین خو راست بکه بگمان خودی ده توبه اوی قبول بکه بگمان خودی تعالی گناه جبره دلوبینه ألم تعلم أن الله له ملك السماوات والأرض يعذب من يشاء ويغفر لمن يشاء والله على كل شيء قدير. ما تو نزانی ای پیغمبر که بگمان ز خودی رای سلطنت عرض و آسمانان او که بخوازه ده عذابه و که جی بخوازه لید بوره خدای تعالی لسر هر تشتی قادره. يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ای پیغمبر بلا ابین که ده کافری ده به هفره پیش پرکی دکن تا خمگین نکن اوین که به سر زمان ده بیجن ما باوری آنی حال اوه دلیوان باوری نانیه او جه او این که بونه جهو او هر گهداریا دروان دکن او گهداریا هن کسین دن دکن که او نهاتن جنده او بیجیان جهین وان ده گوهرینن جهوان خوراد بیجن اگر او لگوری وبه ویجا ویج خورا ورگرن و اگر نلگوری وبه ویجا خواه جی بپارزن کسی که خوده جریکتن و برزبون جیرا بخوازه تو ده نکاری بله هنبری خوده تشتکی جیرا بکی اوین که خوده نخواستی دل انوان جی کفر پاغش بکه جوان را لدنیای رسواتی و لآخرت جی عذابکی مزن هیه سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين. او پر گهداریا دروان دکن پر حرام خورن آنگو برتل ربا و مال حرام دخن یا محمد اگر او جبو چاره سرکرنا گنگشیه که بین جنت ددخازی دناوبر وان ده حکم بکه یانجی دو جوان برده اگر تو دو جوان بردی جی او نشین تو زراری بدنته اگر تو دناوبر وان ده حکم بکی ویجا به عدالتی حکم بکه چندی او ظالم بنجی بگمان خوده جمروین عادل حزدکه وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين. چو او قصد تدکن دا کتو دناوبر وان ده حکم بکی حال اوکو تورات لجموانه و حکم خوده تیده باشه پشتا خوددن حکم تدایی او حکمی که وکی توراته اوین ها نه اوین که باورمند بن إنا أنزلنا التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا
والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. बेगुमान मैं तौरात नाज़िल करिए को तेदा सरवक्ती و रनाही है پیغمبرین کو خو سپارتبون خوده جبو جهویان به حکم تورات حکم دکرن جبر کو پراستنا کتابا خوده جوان خاطب خواستن زانا و زاهیدان جی به وی حکم دکر تول سر حق بون اوی شاهد بون گلی جهویان جخلقی نترسن جمن بترسن آیت من بنرخکی هندک نفروشن کیکو بیا خود نازل کریه حکم نکه ویجا او هر کافر بخونه. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. مد تورات ده لسر اسرائیلیان فرض کرد که جزای جان به جانه چاو به چاوه پوز به پوزه گوه به گوه دران به درانه و دبرینان دجی قصاصیت هیا ایدی کسی لقصاصیت ببوره ویجا او جیرا کفارته هم جه کجره هم جه خودان معافی رجی کیکو به حکم خود نازل کریه حکم نکه ویجا او هر ظالم بخونه. وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين. مع عیسی کره مریم لسر شوپا پیغمبران شاند که اوج توراتا بریا خورا راست دیره. ما انجیل جدایه که تیدا هدایت و رونایی هیا و توراتا بریا خور راست دیره و جه تقوادران رجی ریبر و شیرته. وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الفاسقون. بلا خودین انجیل بیا کو خودی تیدا آنیه سروان حکم بکن کیکو به حکم خودی نازل کری حکم نکه ویجا او هر فاسق بخونه. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. ما قرآن ببال تبا بحقی هنارد که او جبو کتبین بریا خور راستیره و لسر وان چاودیره
ایدی لگوری وحیا که خوده جبوت هنارتی دناوبر وان دا حکم بکه و لشون حقیا که جتر هاتی ند دو حواسین وان. ما جبو هر یکی جوا شریعت و ربازک دانیه. اگر خوده بخواستا ده هم تو بگرانده یک امت. لبری ما هم کرن امتین جور بجور داکو و در حق ریچ و ربازا که دایده و بجربینه. نخواه ده قنجیه ده پیشبرگی بکن گلی مروان وگر و حمیان به بال خوده ویا ایدی به یاکو همتی ده به هف کتنه او ده و آگاهتار بکه وَأَنِحْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ وَاحْذَرْهُمْ أَنْ يَفْتِنُوكَ عَنْ بَعْضِ مَا أَنزَلَ اللَّهُ إِلَيْكَ فَإِنْ تَوَلَّوْا فَاعْلَمْ أَنَّمَا يُرِيدُ اللَّهُ أَنْ يُصِيبَهُمْ بِبَعْضِ ذُنُوبِهِمْ وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ لَفَاسِقُونَ. یا محمد ما قرآن جتر هنارد تجی دناوبر وانده بیا که خوده هنارد حکم بکه و نده پی حواسین وان خوشوان بپارزه که او تج هنکی جو وحیا که خوده داخستیه تجی بدن باش اگر او بری خوش حکمه تا بگوهرینن ویجا بزانه که خوده دخوازه بسیده ما هن گنهین که کرنه وان جزا بکه بگو من پرج مروان هنه که هر جره در کتنه أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. اره ما او حکم جاهلیت دخوازن ما قیج بو جواتکی که باش تی بگیهیشه حکم کیجی خود تعالی سپهیتره يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. ای گلیین باوری آنینه جهو فلهان جخورا نکن دوست و پشتوان او خوب خو جهو را دوست و پشتکن کی جوه وان جخورا بک دوست و آریکار ویجا او جی جوانه بگمان خوده جواتا ستمکار سر وقت ناکه فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين. ویجا توان کسین که دل وان دا نخواشین هیا دبینی که لحوال بندیا وان این جهو فلهان لزدکن. دبیجن اگر مسلمان تیک هرن ویجا ام دترسین که کارستا کمزن دی بسر مدابه. ویجا هیوی هیا که خودی رزگاری یانجی سرکفتنه کی جم خوش با مسلمانان بینه. ایدی لسر آکو وان دلین خدا و شارتی بو دی پوشمان ببد. ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين. ایوین کو باوری آنین دی ببیجن ما اوی هانن اوین کو سون دی آسید خارن کو او بتوه کی هزا خو بورنه کرنه انوان تو پوچ بونه و او بونه جین کو زیان کرنه. يا أيها الذين آمنوا من
يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. گلی ین کو باوری آنینه جواکی جدینی خو وگره بلا بزانه که خوده دی جواته که وسا بینه که خوده جوان حزدکه او جی جوی حزدکن. دربار مومنان دا دل نرم و بشفقتن و دربار کافران دا جی خورد و سربلندن. دریکا خوده دا جهاد دکن و جی گازنین گازنکران جی ناترسن. او پرداینا خوده او که بخوازه ددوی. خوده بکرم آخو دست فره زانایه. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. بگمان دوست و آریکار وطن خوده پیغمبر ویه و ین کو باوری آنیه. اوین کو به بردوامی نمیج دکن زکات مال خود دن و او هر لبر فرمان خوده خود توینن. ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. کی کو خوده پیغمبر وی و ین کو باوری آنی جویرا بک دوست و آریکار او جبند خوده نه و جبند خوده براستی او بخونه ین دستلات دار. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. هی گلین کو باوریانینه هون ج خودی کتابن بریاوه و جوان کافرین کوان دینه و ج خورا کریت تناز و پلیستوک ج خورا نکن دوست و پشتوان ج خودی بترسن اگر براستی هون باورمندن. وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ. دما هون جبون نمیج بانگ ددن او تناز و یاری خو بیدکن او کو دکن جبر کو او بخو جواتك بير نبر وبيحشن. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. ببیجه گلین خوی کتاب قیب صدما کو ما بخوده بیا کو جمع رهاتیه و بیا کو ج امتین بر رهاتیه هنارتن باوری آنیه هون جمع حز ناکن براستی پریوه جریکا حق درکتینه. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل. يا محمد ببیجه اره
ما اجوارا نبیجن که لجم خود خرابتر و رسواتره او کسی خود لعنت لیکری و یه لهرس بویه اوین که هن جوان خستن میمون و براس و او عبددیا تاغوتی دکن ها او پیسترین جیه جبوانه و جریکا راست بهتر شاش بوینه وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا وَقَدْ دَخَلُوا بِالْكُفْرِ وَهُمْ قَدْ خَرَجُوا بِهِ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا كَانُوا يَكْتُمُونَ دما او منافق تین جم و دبیجن مباوری آنیه حال او که او دل کافر هاتن جم و دل کافر جی جم و درکتنه خودی بیا کوان و دشارت بهتر دزانه وَتَرَى كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَأَكْلِهِمُ السُّحْتَ لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ تو پریوان دبینی که او د گناه دجمناهی و حرام خاریه ده پیشبازیه دکن براستیا که او دکن چقاس پیسه لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون ده بلا خودیناس و حاخامین وان زگوتنا بگنه و حرام خاریه او بدانا پاش براستیا که او دکن چقاس پیسه وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين جهیان گوت خدا تعالی دست کرتیه نخیر نوسانه بلکه دستین خوده به داینا خو وکرینه او چاوا بخوازه بساده یا محمد سوند به یا کج جم خدایت جتر هاتی هنارتن دی کفر او چاو سوریا پرانیا وان زیده بکه مکین او نیارتیه که وسا خستیه ناو وان که حتی روژا قیامت بردوامه چه دم وان جبو جنگی آگرک ویخسته به خدای تعالی هر او آگر بمراندیه او لسر عرده جبو تفدان دبزن خودی جی جه تفدان کران حزناکه ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم اگر این خوین کتاب باوری به محمد بانیا او خو جه کفر و نقنجی به پارستانا تقزمه دی گناهین وان یه بوری و شارتانا و مسو گرمه دی او بخستانا بهشتین تیر خوشی ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون اگر وان تورات انجیل و وحی قرآن کج جمع خدای وان شوان را حاتی شاندن را گرتو بیا و بکار آنی بنا تقزوان دج راسری خو و جبن خو و بخارانا جوان جواتک هیا متدلین و گلک جوان جی چه پیسه یا کدکن
يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين. ای پیغمبر، وحیا که جم خدایت جتر هاتیه شاندن راگهینه. اگر تو به تکوزی پیک نینی ویجا پیغام خدا رانه گهاندیه. خودی دیتا جنقنجی امروان بپاریزه. بگمان خودی جواتا کافر سر وقت نکه. قل يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا فلا تأس على القوم الكافرين. ببیجه گلین خوی کتاب حتی که هم براستی و درستی تورات انجیل و قرآن که جن خدای و جوار حاتی هنارتن بکار نینن هن لسر تشتینه سوند به قرآن که جن رب تجتر حاتی شاندن دی کفر و چال سوریا پرین وان زیده بکه نخواه تجبوان خمگین نبه. إن الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون. بگمان اوین که به فطرت آخو باوری آنینه و اوین که بونه جهو ین ملائکت پرست یانجی ستیر پرست و ین که بونه فله ویجا پشتی شاندنا محمد کی جوان به خود تعالی و روز آخرت باوری بینه و کاره که قنج بکه به پیرو پیغمبر جبوان لجن خدای وان خلات هیه و جوان را ترس نینه و او خمگین جنابن. لقد أخذنا ميثاق بني إسرائيل وأرسلنا إليهم رسلا كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون. بگمان مجزاروکن اسرائیل پیمانا مکمکری ورگرد او مجوان را قاصد شاندن. چه دما پیغمبره که یا نبدلیوان جبوان دانی هنجوان پیغمبران ماندل کرن و هنجوان جی دکشتن. وحسبوا ألا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون. جوان ویا که تو بلا دی بسر واندنه ایدی او جبر یا آنین سر پیغمبران و جبر که پیمان خوشکاندن جراستیه کر و کربون. باشه خود توبه آن قبول کر دور دیسا جوان پر کس کور و کربون. خود تعالی بیا که او دکن بیناره. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. سوند به اوین که گوتن
خدا مسیحی کوری مریمیه او به وی گوتن خو کافر بونه. حال اوه که مسیح جوان را گوته بو گلی زاروین اسرائیل جه خود تعالی را عبادت بکن که او هم خدای من هم جی خدای ویه. بزانن که جه خود را هف پران چه که تقرز خود تعالی دی جنت لوی حرام بکه ایدی جهیوی آگره او جستایم کران را تو آریکار جی تننه. لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم. Sondbe evin gotun Allah Teala yekşisi seyane jî kafir bune. Hal eve ku jiyek Xudayê pêve tu Xuda tunne. Eger ev dev ji gotuna xwe ya teslîsê ango sê Xudatiyê bernedin ew kafir dibin. Bi rastî ezabekî dijwar dê bihing ve wanên ku kafir bune. أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم. ما اوین به بال خود تعالی و توبه نکن و لیبورینا گناهین خو جی نخازن. حال اوه که خود تعالی گناه جی بره دلوینه. ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنا يؤفكون. مسیحی کوری مریم آنگو عیسی تنی پیغمبره که ده بریاوی ده جی پر پیغمبر هاتنه و چونه. دایکاوی جی جنه که راست و درسته. هر دکان جی خارن دخارن. دکال وان بنیره که چوا ام جبو وان دلیلان اشکره دکن. دیسا دکال وان بمیزینه به چوا او بر خوش حقیقت دگوهرینن. قل أتعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا والله هو السميع العليم. یا محمد جوان را ببیجه ما هم چوا دشون الله تعالی دا عبادت جوی را دکن که او ندکاره ضرار بده و نجی دکاره فیده بده. حال اوه که خود تعالی اوه ی بهیزر اوه ی زانا. قل يا أهل الكتاب لا تغلوا في دينكم غير الحق ولا تتبعوا أهواء قوم قد ضلوا من قبل وأضلوا كثيرا وضلوا عن سواء السبيل. ببیجه گلی ین خودی کتب د دین خدا بناقی سینور در باس نکن و ندن پیدا خازین جواته کی که او هیج بری ده جری کتنه پر کس جری درانینه و جریا راست دور بونه. لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. جي إسرائيليان اوين که کافر بونه لسر زمان داود و عیسی کوری مریم لعنت لوان هاتیه باراندن. او جی بسدما که لبر فرمانا خود سریح دان و زیدگاوی جی دکرن. كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. وان جنقنجیا که دکرن هف نددان باش. چه قاس پیسه یا که وان دکر.
ترى كثيرا منهم يتولون الذين كفروا لبئس ما قدمت لهم أنفسهم أن سخط الله عليهم وفي العذاب هم خالدون. تو دی پرین وان ببینی که او کافران جخورا دکن دوست و پشتوان چه پیسکاره یا که وان دای پیش یاخوه روش اوه که خودی لوان هاتیه غذابه و حتی به حتی او دی عذاب دا بمینن. ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون. اگر وان باوری به الله تعالی به پیغمبر و به قرآن کو جرا هاتیه هنارتن بانیا وان دی کافر جخورا نکرانا دوست و پشتوان لبل ضعفین وان جری درکتینه. لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون. یا محمد سوند به لهمبری این که باوری بتانی توی ببینی که جوان بروان این هری دجمن و بخشن جهونه او این که جخودی را هف پس چکرنه و تو دی ببینی لهمبری این که بتا باوری آنی یه جحز جکرن و نزیکتر او این که دبیجن ام نصارانه او جی بسدم آویه که جوان کشیش و راهیب هنه و او خمزن نادر. بسم الله الرحمن الرحيم. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين. دما او کشیش و راهیب آیتین که جه پیغمبر راهاتن دبهیستن جبر راستیا که ناس کرن تو دی ببینی که چاوین وان تجرون دکتبون دگوتن خدای ما باوری آنی ویجا مجه شاهدان بنویسه ما چما ام باوری به خودی و به حقیا که جمع راحاتیا نینن حال اوه که ام دخازن که خدای ما مجی بخنا و مروین قنج و چاک. فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء المحسنين. ویجا بسدما وی گوتنا وان خودی او ببهیشتین که روبار دبنی وان را دکشن خلات کرن او حتی به حتی دیلی بمینن ها او خلاطا قنجکارن راست و درست. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. اوین کافر بونه و به آیت مباوری نانینه ها اوجی خلق دوجهنه. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. گلیین کو باوری آنینه او تشتین خوش و پاک اوین کو خودی جبو و حلال کرنه هون لخو حرام نکن و جه حلالیه نبهورن بگمان خودی جت خوب بهیران حز ناکه.
وكلوا مما رزقكم الله حلالا طيبا واتقوا الله الذي أنتم به مؤمنون. جرزق خوش و حلال اوه خود دای و بخون و بخون. جغذا باوی خدای کوه باوری پیانی خود بپارزن. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة فمن لم يجد فصيام 3 أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون. گلی باورمندان خدای تعالی لسر سوندن وین به حمدی ین به قصد لو ناگره لبلی او سوندن کو به حمد خو خارن لو دگره ویجا جزای وی سونده خارندانا 10 فقیرانه جخارنا ناوینجی یا کو روزانه دده مالباتا خو یان بجل کرنا وانه یان جی آزاد کرنا کوله اکیه او کسی که نکاره به یکی جوان بکه بلا 3 روزان روزی بگره اوه را کرنا گناه سوندین و دم و سوند خار سوندین خو بپارزن. خدای تعالی آیت خود جوار اشکره دکه دا کهون وی بشکرنن. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. گلی باورمندان بگمان می قمار پوتین چکاندی فعلن بزاران و لستگین سعود پیسن جکار شیطینن نخواه قجوان دور بگرن دا کهون لدنیا و آخرت سرفراز ببن. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. بگمان تن شیطان دخوازه دمی و قمار ده کین و دجمناهی بخناو براوه و وجه ذکر خوده و کرنا نمیجه بده باش ایدی ماهون بس ناکن. وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. گهتاریا خوده و پیغمبری وی بکن و خوش گناهان بپارزن. اگر هم بری خوش بریارا خوده و پیغمبر وگرینن بزانن که وظیفه پیغمبر ما بس را گهاندنا و پیمان اشکره کره. ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين. جبر آکو بری کرن جوخارنا می و لیستنا قماری بری کو حرام ببن لسر این کو باوری آنی و کارین قنج کرن تو گنه تنه به اگرکو او خوش حرامیه بپارزن باوری بینن و کاری قنج بکن باشه دیسا خو بپارزن و کاری قنج بکن باشه خو بپارزن و قنجی بکن خوده تقز حج قنجی کاران دکه. يا أيها الذين آمنوا ليبلونكم
يبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم ليعلم الله من يخافه بالغيب فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. گلی باورمندان سوند به خوده بوینی چرا که هون به دست و رمین خود کن و دجربینه دا خود اشکرا بکه کاکی ده نپندیه ده جید ترسه پشتیوه که جتغوبه در باس ببه جبیر عذابه که دجوار هیا. يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما ليذوق وبال أمره عفى الله عما سلف ومن عاد فينتقم الله منه والله عزيز ذو انتقام. گری باورمندان دمهون ده احرامان دبن حیوان نچیری نکشن کی جوه به قصد حیوان نچیری بکشه جزایوی دانا حیوانه کی وکی یا کشتیه دو کسین به وجدان ده بریاره بدن ده ببیجن او حیوان هم کوفی حیوان کشتیه او قربان دیاریه که ده بگیجه کعبه ویل مکی بی قربان کرن یانجی شونا قربانه بقاسی بهای وی خارنه بده بلنگازان آنجی برانبری وی روژیه بگره دا کو جزای خود تعم بکه خوده یا بری هاتیه کرن عفو کریه کی کجاره کی دن لوی سوجه وگره خوده ده توله لی وکه خوده دستلاته تول بکره. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما واتقوا الله الذي إليه تحشرون. گلی مروان نچیرا دریای و خارناوی جبو و حلال بو داکو جبو و جبو ی روینگی ببخارن حتی که هند احرامان دبن جبو و نیچیرا بیجاهیه جی خاطی حرام کرن جخوده بترسن او خدای که هونه ببالوی و بین کوم کرن. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم. خدا تعالی زمروان را کعبه بناو بیت الحرام کریا ورگاه سرو برکرنا کار و بارن دین و دنیای مهن رومتدار قربان نشان کری و ین ننشان کری جی کرنا اگر بردوامیا اولاهی و جیانی او جی داهم بزانن که بگمان خوده یال عرض و آسمانان دزانه و بگمان خوده به هر زشتی زانای. اعلموا أن الله شديد العقاب اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم. گلی مروان بزانن که بگمان عذاب خدا تعالی پر دجواره و بیشک خدا تعالی گناه جبره دلوینه. ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون. وظیفه پیغمبر تن راگهاندن پیام خدایه. خدای به یا که هون اشکرا دکن و یا که هون ودشیرن دزانه.
قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون. یا محمد جوان را ببیجه پاک و پیس نوکبن چندی پربونا یا نپاک ده عجب مای جی بهیله نخواه گلی عقل داران جخشم خود تعالی بترسن داکوهون لدنیا و آخرت سرفراز ببن. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم عفى الله عنها والله غفور حليم. گلی باورمندان برسا هنتشتان جه پیغمبر نکن اگر او جوارا اشکرا ببن هونه پی نخوش حال ببن اگر هون ددما هاتنا قرآن ده برسوان بکن ده جوارا اشکرا ببن خود تعالی جه پرسیم بره لوا بوریه خود تعالی گناه جیبره بر بهیره. قد سألها قوم من قبلكم ثم أصبحوا بها كافرين. بگمان بریا و قوم کی او پرس چه پیغمبر خکر باشه بکار نانی بی کافر بون. ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون. خود تعالی بحیره سائبه وسیله و هم درست ندرایه و فرمان به ندایه لبره اوین کافر بونه لسر ناو خود درواندکن و پرانیا وانجی تینگیشتینه. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. دما جوان را دهات گوتن ورن بال وحیا که خوده او آنیه خاره و ورن جن پیغمبر دا هم فیر ببن که چه حلاله و چه حرامه. دبیجن او ریکا که مبال و باپیرین خل سر دیتی بسیمه. اره ما اگر باب و باپیرین وان بتشته که نزانه بون و نه لسر ریکا راست شبن بسیوانه. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. گلی باورمندان های جخهبن اگر هم دریکا راست بن کسی رشاش بوی نکاره زراله بدوه وگر او توان هر ببال خوده بیا ایدی او بیا وکریه دیو آگاهتار بکه. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين. گلی باورمندان
دما یک جوه کت بر مرنه ده دما وسیعت کرنه ده بلا جوه دو کسین دادمن ین مسلمان ده ناوبر خدا وک شاهد بگرن. یان اگر هون ریوی بن و هون کتن بر مرنه و مسلمان به دست و نکتن بلا دو کسین دن نجوه جخورا بگرن بکن شاهد. اگر هم بکوین گمانه که او راست نبیجن بشتی نمیجه وان هر دو شاهدان بینن ویجا بلا به خود تعالی سوند بخون که ببیجن ام به سوندا دروین تو پرتالی ناگرن چندی اول منفعتا لیزمان بجی و ام ده شاهدیا خو ونشیرن. اگر ام شاهدیا خو وشیرن تقز ام دبن جگنه کاران. فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين. باشه اگر بیت زانین که هر دو شاهدان گناه کرنه شاهدیا خود درست نکرنه بلا جمیرات خواران دو کسین بهتر نزیکی مری بکوین شوناوان بلا به خود تعالی سوند بخون و ببیجن. سوند به که شاهدیا ما جیاوان راستره و ام به سوند خود جا راستی دور نکتنه. اگر ما جبی بختی شاهدهی لسر واندا هنگ ام دی ببنج ظالمان. ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين. اف شاهدهی بوی رنگی جبوه چیتره که شاهد مرج شاهدیا خو بیننجی و چیتره که جه سونده که پشتی سونده خو بترسن که اوان رد بکه او حتیکتی اوان درین راسته. های جه فرمان و قدغین خوده هبن و لفرمان وی گهدار بن. خوده تعالی مروی جره درکتی راستره ناکه. يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. گری مروان حشیار بن رجا خود تعالی پیغمبران کوم دکه ویجا جوان را دبیجه برسوا و جعالی ملت و چاو هاتی داین دبیجن ام نزانن بگمان هر دوی زانای بنپندیان. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. دبیراوان بینه دما خود تعالی گوت ای عیسی پر مریمه او قنجی و کرما من آکو من لتو دایکا تکری بینه بیراخوه و دما من بجان پاک جبرائیلی بشکریا تکری که تو ده درگوشه دا دگل مروان بیوی و پشتی تو مزم بویی و دما من تو فیری نویسین و حکمت تورات و انجیل کری و دما تا به دستورا من جحری پیکر تیران چه دکر
و تا پفت کری و به دستورا من دبو تیرک و دما تا به دستورا من کوری جزگماکی و نخاشه چرمبلکی ساغ دکر و دما به دستورا من دمری زندی دکرن و دما معزیت اسرائیلیان لسر تا دا پاش دما تا موجزین اشکر جوان را آنین ایدی اوین که کافر ببون گوتن او جسیر بازیه که اشکرا پیوه نتشتکی دنه وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي قَالُوا آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ دبیروان بینه و دما مسروش دابو حواریان که باوری بمن و پیغمبر من بینن گوتن ما باوری آنی تو شاهد به که بیگمان ام مسلمانن إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين دبیروان بینه و دما حواریان آریکارین عیسی گوت ای عیسی کره مریمه ما خدایت دکاره سفره که حاضر جه عسمان جمرا داخ خاره عیسی جه جوان را گوت جه خوده بترسن اگر براستی هون باورمندن قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين هاوریان گوتن ام دخازن جوی سفره بخون و دل مجی اوله ببه و بلا ام بزانن که تجمه را راست گوتیه و دا که ام لسر حاطناوی ببن شاهد قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين عیسی کره مریم گوت خدای من جمرا جه عسمین سفره کی داخل خاره داک جبومه و ین بریمه و پشت مره ببه ججن و بلا ببه نیشانک جته و بی خارنه بکر رزقیمه تو هر چی ترین رزق داری قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين خدای تعالی گوت بگمان از جبوه خارنه بینم خاره ویجا کی جوه پشتی وی کافر ببه از عذابه کی وسا بدمه کل دنیای تو کسیدن بی ندم عذابه وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِن كُنتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب دبیروان بینه دما خدای تعالی گوت ای عیسی کره مریمه ما تجم روان را گوت که من و دایکا من جبری الله تعالی دو اله ورگرن عیسی کره مریمه گوت حاشا استج همو که ماسیان پاک دیرم نه حقی منه یا که جمن را نه درست به که از ببیجم اگر من او گوت به بگمان تو بید زانی تو یاد دلی من ده دزانی و از جنهینین ده تو تشتی نزانم بگمان هر توی زانای بیان دیار و نهینی
ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. تنی تشتی که تبی امر منکر من او جوان رگوت که تنی خدای تعالی بحبینن او خدای من و خدای ویا و از لسر وان زروان بوم حتی که از دنوا وان دبوم. ویجا چه دماته از جنا وان را کرم ایدی تنی هر توی لسر وان چاودر و هر توی لسر هر تشتی بینر. إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. اگر تو عذاب بدیوان جخو او عبدین تنه تو چی بخوازی تو دی بوان بکی اگر تو لگنهین وان ببوری ویجا براستی هر توی یه عزیز یه حکیم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم. خدای وها گوت او روزه که تیده راستی راستگویان ده فیده بدوان جوان را بهشتین و ساحنه که ده بنی وان دا چم و روبار ده هرکن هر و هر حتی به حتی اوی لی بمینن خدای جوان راضی بیه او جی خدای راضی بونه ها اوه سرکفتنا مزن. لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير. ملک و دستلاتداری عرض و آسمانان و چه تشتین که دناوبر وان دهنه هر ین خود تعالی نه او لسر هر تشتی قادره.